سلام. شفنا لا سيسيون دي زيموبيليزاسيون، ولكن السؤال هو إلا بعت تيران ولا فون كوميرسيال اللي هما ماشي دي زيموبيليزاسيون امورتيسابل، دونك ما عنديش الحق نخدم بهذيك الطريقه اللي وريتينا في لا فيديو ديال لا سيسيون. دونك شنو هو لو تريتمون كونطابل افير؟ تري بيان. الوغ دابا غادي نشوفو في هاد لا فيديو شنو هو لو تريتمون افير في le cas de la cession des immobilisations qui ne sont pas amortissables. Ça veut dire les immobilisations qui font l'objet des provisions, à savoir le fonds commercial ou terrain. عندنا يجوج، وحده corporel terrain وحده incorporel fonds commercial. Donc les choses sont très simples. L'écriture الاولانيه غتبقى عندنا اللي كنديبيتيو فيها سوا لا بانك الا بعنا باغ فيرمون ولا باغ شيك، لا كيس الا بعنا اون اسبيس، ولا créance sur cession des immobilisations الا بعنا à crédit. Ou qu'un crédité ou le compte soit produit de cession des immobilisations incorporelles et la knabna fonds commercial, ou la produit de cession des immobilisations corporelles et la knabna le terrain. La troisième écriture liée sortir à tibqa كان ديبيتيو فيها bien sûr هنا ما غاداش تكون عندي amortissement حيت immobilisation ماشي amortissable. دونك الكيميو دونك الفي ان ا كتساوي الفالور دوريجين، وبالتالي غنديبيتي في ان ا سوا في ان ا دي زيموبيليزاسيون انكوربوريل سي دي الا كنت بايع فون كوميرسيال، ولا في ان ا دي زيموبيليزاسيون كوربوريل سي دي الا كنت بايع تيران، وغادي نكريديتي بيان سور لو كونت ديال سوا فون كوميرسيال ولا تيران. دونك الاولى ولا الاخرى غتبقى ليا اش غادي يجي في بلاصه دوطاسيون كومبليمونتير. فوالا اش غيجي في بلاصه دوطاسيون كومبليمونتير هي تو سامبلومون سوا جو في انولي la provision de l'année اللي فات إلا كانت عندي، donc annulation de la provision de n-1 si elle existe. Sinon إلا ما كانتش عندي provision العام اللي فات، dans ce cas غادي يكونوا عندي غير deux écritures. Donc les choses sont très simples. soit داك le terrain le fonds commercial غادي يكون provisionné، إلا كان provisionné غيكونوا trois écritures: produit de cession تنعرفوها، annulation de la provision، sortie هي كنعرفوها. donc اللي جديد عندنا هو annulation de la provision. وهادشي ديجا شفناه في لا فيديو ديال provision. donc c'est très simple ديجا شايفين l'écriture. on va voir ça tout de suite في l'exemple وغادي يبان لنا بانه les choses sont très simples. sinon الا ما كانش provisionné راه غتكون عندي غير l'écriture الاولانيه اللي هي produit de cession ولا prix de cession، والécriture الاخرانيه اللي هي sortie. on va voir ça tout de suite في un exemple. alors هنا عندنا un exemple: l'entreprise Deli qui met à notre disposition sa balance avant inventaire. Vous l'avez remarqué, oui, كنستعمل بزاف لا بالونس افون انفونتير. علاش؟ حيتاش ما يمكنش تقول على راسك بانك tu maîtrises les exercices, tu maîtrises la comptabilité الا ما كنتيش كتعرف تجبد لي زانفورماسيون من لا بالونس افون انفونتير، حيتاش هي la source principale d'information بالنسبه لان كونطابل. وفي لي زيكزارسيس ميم في لي زيكزارسيس لا كازي توتاليتي ديال لي زيكزارسيس اللي غادي تلقاو كلهم تعطيونا لا بالونس افون انفونتير. دونك هنا لا بالونس افون انفونتير غادي نجبد منها جوج د الحوايج: لا فالور دوريجين شنو هما لي زيموبيليزاسيون اون كيستيون. بيان سور كيبان لي هنا عندي فون كوميرسيال و تيران. فون كوميرسيال لا فالور ديالو 120000 و تيران 220000. وتنشوف حتى واش كاينه شي اكسبليكاسيون اللي تقدر تقول لي بان مثلا لو بوست تيران فيه جوج مثلا ديال لي تيران. ما قالوا لي والو هنا، دونك سي بيان كاين ان سول تيران ان سول فون كوميرسيال. من بعد لا بالونس افون انفونتير تنشوف فيها لا بروفيزيون ديال العام اللي فات. هنا كاينه une provision pour dépréciation des immobilisations incorporelles. شنو هو incorporel هنا؟ bien évidemment le fonds commercial. dans ce cas c'est la provision qui concerne le fonds commercial. très bien. غادي نبداو بلو fonds commercial. alors le fonds commercial est vendu le 13/5/2018 à 240 000 par chèque bancaire. شحال غنديرو من écriture comptable هنايا؟ لا ريبونس اي 3. علاش؟ حيتاش كانت عندي اون بروفيزيون العام اللي فات. قلنا فاش كتكون اون بروفيزيون تيكونوا 3 écritures، فاش ما كتكونش لا بروفيزيون تيكونوا seulement 2 écritures. alors بالنسبه لا بروميير écriture قلنا كنستعملوا فيها لو prix de vente ou le moyen de paiement. خلصنا par chèque bancaire. donc banque au produit de cession des IMO incorporés. واحد وخمسين واحد وربعين و 75
12. شحال بعنا ب 240 000. هذا c'est le prix de cession. من بعد كيفاش كنانيوليو لا بروفيزيون؟ قلناها في لا ماجوريتي ديال لي فيديو كنانيوليو لا بروفيزيون اون ريبريز. دونك غادي نديبيتيو sur 20 provision pour dépréciation des IMO incorporels 30,000 ou le montant de la provision pour accréditer ou reprise sur provision pour dépréciation des immobilisations. هذه annulation de la provision. وبالنسبه للكريتور الاخرانيه هي السورتي غادي نديرو 65 12 VNA des immobilisations incorporelles CD تنخدمو فيها بلا فالور دوريجين اللي هي 120,000 pour le fonds commercial و تنكريديتيو 22 30 fonds commercial. علاش درتي هنا 3 زيكريتور؟ حيتاش الفون كوميرسيال كانت عليه اون بروفيزيون وفوقتاش تنديرو غير 2 زيكريتور تنديروها فاش ما كتكونش اون بروفيزيون وهي اللي غادي نشوفو في لو كا ديال لو تيران. دونك الا درتي لا غومارك غيبان لك بان هادي وهادي بحال لا سيسيون ديال لي زيمو اللي كيدار لهم لامورتيسمون. اختلاف فين كاين؟ الاخرى هنا كنديرو كنديرو دوتاسيون كومبليمونتير، هنا اون انول لا بروفيزيون. اون فا فوار تو دو سويت لو كا ديال لو تيران. Pour le terrain, alors le terrain, ما كانتش عليه une provision. Donc il y a deux écritures comptables. La première, il y a le prix de cession. Ou la deuxième écriture, il y a la sortie directement. بلا ما نديرو l'annulation de la provision. Il n'y a pas de provision à annuler. باش عرفتيها ما كايناش في la balance avant inventaire. Alors, غنستعملوا le prix de vente اللي هو 180,000 وكيفاش تخلصنا à crédit. Donc هنا ما غنستعملوش le compte banque. ما نستعملوش كاس، مي غنستعملو لو كونط 34 81 créance sur cession des immobilisations. وغادي نكريديتيو 75 13 produit de cession des IMO corporels. Le prix de vente اللي هو 180 000. C'est le prix de cession. On dose directement la sortie. غنستعمل فيها 65 13 VNA des IMO corporels CD. وغادي نكريديتي 23 11 تيرا. La valeur d'origine اللي هي 220,000. Sortie du terrain. Et bien voilà, les choses sont très simples par rapport à la cession des immobilisations amortissables. Soit qu'on a 2 écritures ou la 3 écritures en fonction d'elle ou est-ce qu'il y a une provision l'année faite ou là, il y a une provision